فکر دا سجھ ابھردا ہے، سچیندے شام تھی ویندی۔ فکر دا سجھ ابھردا ہے، سچیندے شام تھی ویندی۔ خیالیں وچ سکون اڄ کل ڳولیندے شام تھی ویندی۔ انہاں دے ٻال ساری رات روندن بکھ توں سمدے نئیں۔ جنہاں دے کہیں دے ٻالاں کوں کھݙیندے شام تھی ویندی۔ غریباں دی دعا یا رب خبر نئیں کن کریندا ایں۔ غریباں دی دعا یا رب خبر نئیں کن کریندا ایں۔ سدا ہنجواں دی تسبیح کوں پھریندے شام تھی ویندی۔ کݙہیں تاں ݙکھ وی ٹل ویسن، کݙہیں تاں سکھ دے ساہ ولسن۔ پلا خالی خیالاں دے پکیندے شام تھی ویندی۔ میݙا رازق رعایت کر، نمازاں رات دیاں کر ݙے۔ جو روٹی شام دی پوری کریندے رات تھی ویندی۔ اے پاکستان دے لوگو، پلیتیاں کوں مکا ݙیوو، نتاں وی اے جاہ نہ رکھے، انہاں کوں ولا ݙیوو۔ جتھاں مخلص نمازی ہن، او مسجد وی ہے بیت اللہ۔ جو ملاں دیاں دکاناں ہن، مسیتاں کوں ڈھا ݙیوو۔ اتے انصاف دا پرچم، تلے انصاف وکدا پئے۔ اتے انصاف دا پرچم، تلے انصاف وکدا پئے۔ ایہو جہیں ہر عدالت کوں بمعہ ملاح اݙا ݙیوو۔ میں شاکر بکھ دا ماریا ہاں، مگر حاتم توں گھٹ کینی۔ میں شاکر بکھ دا ماریا ہاں، مگر حاتم توں گھٹ کینی۔ قلم خیرات میݙی ہے، چلیندے شام تھی ویندی۔